نہ، ما گندہ دو مردم پیدا۔ او دست برد تو بیا استاد، ما چکا ملکا چکر جنیں، چکا وطن ما چکر جنیں، آجو جست کنان، پرس کنان، تو مارا دپا نہ کرتے۔ ادا چونی مارا نصیب ہے، پیدا جگ۔ ہنی من ہوٹل والا من، اگن ہوٹل والی مکشک من بشکش، آ نہ گوزی۔ من خیال تو مشین ویڈیو کو، بلوچی ساز و زیمر من جتن، نو اے بس کر۔ پدا ہمے ریکارڈ استیں، ویڈیو کتا، اینگور آنگور شایا کتا۔ اے بس کرا پدا منی نام لکھتگ و دات، استاد نور بخش بزنجو والا بلوچستان یک سازگریں مردمے، زیدوں کو مولے تو کا بلوچی چیز بدان، کہ سازان ڈنی ملکا من ترا براں۔ آنگو تی باز لوٹوکاں، بس تو آ ملک تو کہ یک ندارہ چیز، آ ملک منگو جان، یوروپ و پلانی، بھٹلانی، جرمنی، یہ مگو نہیں تو، میں حدی و گپی نہیں، زیادہ دبئی نہیں، ابو دبئی نہیں۔ جی ہاں۔ آنگو دوی ملکاں تو شے رہیں، رہیں۔ پدا بیا لہتے جست ء زینبی بیا نزیک ء برا۔ ما لہتے جست کناں پدا گڑا تو بیا۔ دروت و دراہ بات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ء وسیلگ ء زند ء جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گپ تران کناں، بلے مرچی گوں ما یک انچیں واجہے ہمنیاد و ہم مجلس ایں۔ شما دیستگ ات کہ لہتے ماہ پیسر ما گوں اے واجہ ء ہمنیاد بوتگ اتیں، یک نیادے کتگ ات، آئی ء ساز گوش داشتگ اتاں، بلے پدا لہتے ماہ پد اے واجہ ایوکا بلوچستان ء ازمکار یا فنکار نہ بوت، بلکیں جہانی یک ازمکارے جوڑ بوت، بلکہ آئی ء دنیا ء 10، 12 ملک گول اتنت و بلوچی ساز و زیمر ء و بلوچانی نمائند بوت۔ مرچی گوں ما ہم دیوان و ہم مجلس انت استاد نور بخش۔ استاد، ما ترا وش اتک گوشیں و تئی منتوار ایں کہ تو یک رندے پدا مارا وقت دات۔ جی۔ تو استاد وتی حالاں بدے، تو مزنیں سفرے ء چہ پیداک ئے، تو دنیا گولتگ پیداک ئے، تئی سفر چون بوتگ؟ منی سفر وش بوتگ۔ من یورپ ء، برطانیہ، جرمنی، سمجھو 12 ملک ء ما شتگوں، 10۔ 10، 12۔ 10، 12 ملک ء ما شتگیں۔ منی ماہے 15 روچ ء ما ہمودا بوتگیں۔ تو ہمے قصہ ء جندا بکن کہ مطلب تئی روگ چون بوت، ترا ہمے مردکار ء چون درگیت، تو چون تو اے ہچبر واب دیستگ کہ ما ڈنی ملک ء انچو ملک ء گولاں، تو اے ہیال ء بوتگ؟ ہو۔ اے خیال من نہ بوتگ کہ منی دل نہ بوتگ کہ من چشیں ملک ء چشیں وطن ء من رواں۔ بلے قدرت اللہ کہ اے مردکا کہ اتکا بوتہ اودم رندا منی دیم مننجر، ایشی نام دانیال۔ دانیال۔ دانیال ایشی نام تے، اے اتکا شد کرے، اے منی پیار بوتہ، ہما یک ویڈیو منی ایشی دیستہ بوتہ۔ اے کجام ویڈیو؟ ہما ویڈیو ترا یاد ہے کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی واجہ گلزار گچکی ء ریکارڈ کتہ تربت ء؟ جی ہو، ہمیں ویڈیو؟ گمشاد ہوٹل بارے۔ گمشاد ہوٹل۔ چمے چی ایشی دیستہ منی ہما ویڈیو۔ ایشی سجیں ملک جست کنان، پرس کنان، بجست کنان، جست کنان، جست کنان، تاں پسنی اتک۔ نی بچک منی شے ملگ سلام دعائی چون بی۔ منا ندیسی نی بزن دلیکین بو۔ نی شے گوشت بزن ما استاد نور بخشا پٹا لوٹاں، پٹا ہر کا نام آئی دان، دان، ہر کا گوشی ما زانانی۔ تک جنگلے توکا کوہ ء تہا کشی ما استاد نور بخشا زانن۔ بلے بچو نظر کہ لوگی کجا۔ ایشی گوشت برحال کہ ما گوشی ما ہم چیش کتا کہ نور بخشی لوگ پسنی شادی کوریں۔ اتکا منی لوگ کرا گوستا۔ شتا شہر ء، ناں چکر مکری بازار توکا جتا، جستی کتا، کسا بار، زیادہ جست چشی نہ کتا۔ پدا ات۔ قدرت ما بوت کتا کلمت پروگرام یا۔ جی ہو۔ ما چودا اتکن بچہ زنا رب پاک زنا منا اے یورپ ء ڈنی ملکانی زنا دیدار منا نصیب ہے۔ یا ہمیں وجناوی منا اللہ نصیب کتا۔ یا منا ہمیں مردم دیدار نصیب ہے۔ جاگے گوشاں رمبڑائی ہوٹل، ما رمبڑائی ہوٹل ء کرا کہ ما کہ اتکے مئے سائیکل ء چین بی ہمدا چے سیست۔ سیست۔ چین سیست، من بچ وتی گون ء گو جاوید نامے نے۔ جی۔ جاوید من گوشی کہ ناکو سائیکل ء چین سیست، من گو بپری گبرا پریشان مبو۔ او سائیکل منا رسی۔ پدا من تو شہر ورا سائیکل اتکیں، ایشی سوچ ہمدا دور دے، پدا گاڑی گونے۔ مبدن نوں ہمیں سوڑگا کنگا۔ روڈ ء سرا۔ من گندی کار گاڑی ء ٹوڑی ء یاد کن، ہوٹل ء دیم ء اوشتات ناسی ٹوڑی ء۔ صحیح۔ ایشی ء پدا جست کو ہمیں ہوٹل والا را کہ ما شتگیں اودا استاد نور بخش کہ تو یعنی مارا سوجی سرا بدے کہ ما شتگیں پسنی نیست۔ گڑا ہمیں ہوٹل والا چہ گفت تو استاد نور بخش بنجو والا گوشے نا۔ گڑا استاد نور بخش آنے روڈ ء سرا اوشتاتا۔ سائیکل ء چین سستا تو۔ سائیکل۔ ایشی دیدار من نصیب ہے نا۔ آئی نہ، ما گندہ دو مردم پیدا۔ او دست برد تو بیا استاد، ما چکا ملکا چکر جنیں، چکا وطن ما چکر جنیں، آجی جست کنان، پرس کنان، تو مارا دپانا کپتے۔ ادا چونی مارا نصیب گوں تو یا جگہ۔ ہنی من ہوٹل والا من، اگن ہوٹل والی مقصد کہ بشکشیں، آو نزان گوزی اینگو کے۔ بلے نصیب نہیں لی نا۔ صحیح۔ یاد کا منا وش درا جوڑ تا پدا موشن شتے منا چاہ مائے وڑ۔ گوشنی تو یک کن گوں بچکا گوں سوار بو گاڑی۔ صحیح۔ ما شما رونے پدا تئی جاگہ۔ مارا سنگے دوئی کنے۔ چار شپا اتکا ہمودا منی کرا۔ چار شپا ہمودا۔ ہاں جی، چار شپا ہمودا منی کرا تو ما شنی ویڈیو کو۔ ہمیں بلوچی ساز و زیمر من جتن۔ نو اے بد کرا۔ پدا ہمیں ریکارڈ ہستیں ویڈیو کتا، اینگور آنگور شہیا کتا۔ صحیح۔ اے بد کرا پدا منی نام لکھتا و داتا استاد نور بخش بزنجو والا بلوچستان یک سازگریں مردم زیروں کو مولے تو کا۔ بلوچی چیز بدان۔ شے سازانی توکا ہا۔ ہاں۔ اور پدا یک چکران اتکا استاد ڈنی ملکا من ترا براں۔ آ وتی باز لوٹوکاں، بس آ ملک توکا یک ندارہ چیز۔ آ ملک منگو جا، یوروپ و فلانی، برطانیہ، جرمنی، یہ مو نہیں تو، میں حدی گپی نہیں، زیادہ دبئی نہیں، ابو دبئی نہیں۔ جی ہاں۔ آ کو دوی ملکاں تو شے رہیں، رہیں۔ مہکان، گڑے غریبا شاباش با، گڑے شما پاسپورٹ ماسپورٹ گوادر چی بناتاں، شما گون دوست سنگت۔ چنچو ماہ چی پد؟ چارمی ماہ چی بعد۔ چارمی ماہ۔ چار ماہ چی بعد۔ تو پاسپورٹ گوادر بنا، کیا تھی پاسپورٹ کیا بنائے، کیا تھی؟ ما چنا ما شتیں، پدا دوشنبے لاتیں مردم آستا، ہما مردم کرا مشتاں آ بردو، پدا منی دوستی مردم ہم تک جو پاسپورٹ بنائنا گوادر۔ زر ہما داتا؟ نہ، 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 زر ایشیا دیم داتا۔ ایشیا؟ نہ، ایشیا دیم۔ آیا پدا منا زر نگے، منی بلوچاں منا زر نگے۔ زر، شاباش۔ ہاں، بلوچاں پدا منا زر نگے، استاد نور بشکی پاسپورٹ سرا زر مزور تا۔ من گو، نہ، نہ، موجہ من چش نہ کناں، بوت، چون باز گرن۔ من گو، ایش ہم چہ منی دل خوشی چ بوت، شما مزور منا پدا چورا باد، منی دل سرا اے دے۔ ایشی استاد مانگا تی دعوتا کنے۔ تو یک سبر گئے گو منی کرا با، ایشا گو شاما منی کرا بیا۔ من گو بزن من اتک نہ کناں کہ من پدا اشتہ کناں، منی پاسپورٹ بزن تیار بی۔ گوشی سیمی روچ تی پاسپورٹ تیار بی۔ سیمی روچ۔ تئی پاسپورٹ سیمی روچ، دگہ جگہ بلکہ شش ماہ لگی، تئی گما سیمی روچ بلوچاں گو۔ صحیح۔ شما تمہیں جوان تاں، تعلیم داریں مردم تاں۔ جی، جی۔ پہ لحاظ بلوچی، پہ لحاظ ہم لفظی، کئے کئے تاں؟ نام من دل نہ، نام اش کہ دوشنبے زانت۔ اچھا، بلے۔ ما پدا شتا گوشاں چہ گڑا پدا تو کہ تئی پاسپورٹ تیار بوت تو جی۔ چار ماہ پد۔ جی۔ اے تئی اولی سفر ہے کہ تو ڈنی ملک رو گئے؟ منی اولی، اولی، اولی سفر۔ دنیا اولی سفر ہے، تو جہاز اولی رند سوار بوتے؟ اولی رند ما سوار بوتے۔ چون ما جہاز باز سوار تو بلے وتی ملک نا، بلے ڈنی ملک نے بعد منی اولی چکر ہمیں بوتا جہاز سواری۔ چونی تو ادا اتکے کراچی کجا داشت، چونی ترا پدا اشانا جی، بلے۔ پدا اے پورا قصہ ہا بکن تاکہ میں چاروں گوشدار۔ جی ہو۔ میں اداں شاں کی پاسپورٹ بناتا، پاسپورٹ نمبر پدا دانیان یاد ہمیں دا۔ پدا پسنی یاد۔ او، پدا پسنی یاد کہ ایشی پر کنان تا، فریم مریم پر کنان تا، اینگو آنگور کنان تا۔ نو شدم شن ویزا والے واسطہ دومی داتاں۔ آئی گوشتا کہ من ویزا پدا جلدی را دیاں۔ ہاں، انگریز ملک مردم گوشتا۔ بلے۔ استاد ویزا را۔ گڑا منی گو دوشنبے ویزا اتکن۔ ویزا کہ اتکن، دانیان یاد کرن دوشی ویزا فلانا تاریخا، فلانا روچا، ما ہمے روچاں، ٹائم ما ہنا دانا بنے کجا ما کجا تاریخ دان۔ شما تیار بیتا، شما بیائے کراچی، ہاں۔ چارمی روچا پدا میں شما جہازی یورپ ہے۔ ٹھیک ہے، من دوشنبے سر تم ما اتکن، چار شپا ما بیان کہ ربطے مارا وارا عزت تام کہ پنچمی نوم شما 4 بجہ در اتکن۔ دانیان گاڑی ہے، دانیان گاڑی مارا بو ایئرپورٹ ہے۔ صحیح۔ اودا شی ڈنی جہازی یورپ مارا ترکیہ ایر کنت، 5 گھنٹہ چن راہیں، پدا اودا 2 گھنٹہ نیما دگہ جہازی دگہ پدا برطانیہ، جرمنی کجا ہما گو با۔ صحیح۔ ما سوار بوتیں جہازا، جہازا مارا 5 کلاکا ترکیہ بو۔ 5۔ 5 کلاکا جہازا زو مارا ترکیہ لائیں تھی۔ گڑا ما ورگ آپ، اودا ملک چارگ و نہ بن، چار اینگو گندے اینگو۔ جہاز توکا دگہ بلوچ ہستا یا تو دوشنبے تے ایوکا بلوچ؟ ما دوشنبے بوتگاں بلوچ۔ اے تو چے مارت کہ اے من اے دنیا توکا روگا، من اے دگہ دنیا ء روگا، جہاز توکا دگہ بلوچ نیست؟ او، ما ہمے مارت کہ ما چاراں، من اے دیما دیما چاراں جہاز اے وشبہتی بلوچ کہ آئی ء تئی فن ء ازم ء قدر ء۔ دنیا ء چوشیں نوربخش نامیں دگہ مردم سک باز انت۔ باز انت، بلے گیشتر اے استاد نوربخش ء فن ء آئی ازم ء بدولت انت کہ آ کہ استیں جہاز ء مرچی سوار انت تو دنیا ء ٹور ء روگ ء۔ پدا جہاز ء توکا یکے دانیال ء جست کو کہ اے استاد نوربخش کے بلے بلوچ ء ہو۔ دانیال ء گو ہو، استاد نوربخش کے شما ٹور ء روگ ء پروگرام ء، دانیال ء گو ہو۔ نو گڑا جہاز ہم مارا بھی گپ دادا، 5 گھنٹہ جہاز ء فیساں، جہاز ء لین کو ترکیہ۔ ترکیہ ما ہیر کپتے، ما چاہ، آپ، ورگ، چیز، مچیں۔ ما پدا دانیال ء فون کتگ، ہما دیم ء مردم کہ آئی نام ہے کرسٹو۔ او، کرسٹو پہ خود براہ چینی انگریزی۔ اے یاتکا میں دیم ء۔ پدا ایشاں مارا گاڑی سوار کو، مارا برتی ہمے جاگہ برطانیہ کہ ہمیدا۔ برطانیہ ادا ما دو شپا وقت نوں مئے محفل ہم بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔